پروگرام ۾ هڪ خوبصورت غزل ۽ اڄوڪي غزل جو ڪوي آهي عبدالله آس هنگورجو. برکا رت ۾ بيٺي مرڪي. برکا رت ۾ بيٺي مرڪي ڪير انهي تي ڇو ٿي ڪرڪي. برکا رت ۾ بيٺي مرڪي ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي. ڪير ڪنوارو بدن ڀڄائي، ڪير ڪنوارو بدن ڀڄائي چانڊوڪيء ۾ پئي چمڪي ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي. هوء هوائن جا ويس ڍڪي، هوء هوائن جا ويس ڍڪي مند جهڙاليء ۾ ٿي مهڪي، ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي. سار انهي جي ساڻ اسان سان، سار انهي جي ساڻ اسان سان، ساهن ۾ جا بيٺي سهڪي، ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي. حال اسان جو صحرا جهڙو، حال اسان جو صحرا جهڙو، مور جيان هو ٻهه ٻهه ٻهڪي، ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي. آس اسان سان سونهن ڌڃاڻي، آس اسان سان سونهن ڌڃاڻي، شال سدائين پئي ٽهڪي، شال سدائين پئي ٽهڪي، ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي، ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي، برکا رت ۾ بيٺي مرڪي، ڪير انهي تي ڇو ٿو ڪرڪي، ڪير انهي تي ڇو ٿو.